جتنے وی گھر دے بندے ہن، انہیں کنوں تساں پچھو، میݙا سب توں پہلے میݙا گھر ایہو ہے، میکوں خوشی اتھائیں تھیندی ہے۔ چوٹی، آپ سارے کٹھے رل مل تے کریندوں، سارے کنوں تساں پچھو، لیکن بے شک ہک کمرہ ہووے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اڄ میں مرحوم جعفر خان لغاری دی کوٹھی تے موجود ہاں اور انہاں دی بیٹی میݙے نال ہن، فاطمہ جعفر لغاری۔ انہاں کوں مبارکباد وی ݙتے سے تے کافی سارے وسیب دے لوگیں دا جو ہے نا شوق ہے، او ڄاݨݨ دی کوشش کریندن کہ فاطمہ لغاری کیا ہے، کتھاں ہوندی ہے، کیا شوق رکھدی ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال چال ہے؟ الحمدللہ۔ ساریں کنوں پہلے مبارکباد، بڑی اللہ فتح نصیب کیتی ہے۔ کینجھا رہ ڳیا ایکسپیرینس؟ سب توں پہلے تاں خیر مبارک، ساریں کوں مبارک ہووے۔ اڄ دی جیت ساریں دی جیت ہئی۔ ہک ٻہوں وݙا موقع ساکوں ملیے۔ ویل، آف کورس، اوں بندے دی خاطر جئیں پوری زندگی لوگیں دے نال محبت کیتی ہے، پیار کیتے، تے میکوں چھوٹیں لا کنوں ایہا شے سکھالی ہے۔ میکوں یاد ہے، میں چھوٹی ہوندی ہمی تے میکوں بابا میݙا آہدا ہن، تے لوگیں دا خیال کریسیں۔ میں آہدی، بابا کیا سمجھ نہ آندی ہے اوں ویلے۔ لیکن اڄ میکوں سمجھ آئی ہے، جتنا پیار، جتنا محبت ملی ہے ساکوں، جتنا سپورٹ ملی ہے، جتنا خوشی ملی ہے، او مطلب اپݨی بلیسنگز میں کاؤنٹ نہیں کر سڳدی۔ تے اتنی لوگیں دی مہربانیاں، اساݙے اپݨے لوگ فیملی آلی کار ٹریٹ کیتے نے تے دل کنوں خوش تھئن، اساں وی اونویں خوش ہوں۔ اچھا، مزہ کتھاں آندے زیادہ، اپݨے وسیب اچ یا امریکہ اچ؟ اوہو، جتنے وی گھر دے بندے ہن، انہیں کنوں تساں پچھو، میݙا سب توں پہلے میݙا گھر ایہو ہے، میکوں خوشی اتھائیں تھیندی ہے۔ چوٹی، اساݙے کول مطلب سب شے ہے، سب شے ہے۔ تے اے وی کریڈٹ میں اپݨے والد صاحب کوں ݙیساں جو ایہا شے چھوٹیں لا کنوں میݙے وچ او جذبہ، او فیلنگ، او پیٹریٹزم پیدا کیتے۔ تے ڈیفینیٹلی ایہا جا ہے۔ ایہا جا مزہ آندے۔ مطلب اے کہ اتھاں وسیب دے لوگ، تساں وی ݙٹھا ہوسے، اساں وی ݙیہدے ہیں کہ مطلب تساں جیڑھلے گݙی کنے لاہندو اتنا پروٹوکول، مطلب لیکن لوگ سکدے تہاکوں ݙیکھݨ واسطے۔ ٹھیک ہے نا؟ نہیں، پروٹوکول مطلب لوگ کوشش ہوندی ہے نا، ہک پروٹوکول یاد ہے کہ اساں لوگ سکدا ودا ہوندے تہاکوں ݙیکھݨ واسطے یا اڳوں پچھوں گݙی ݙیکھݨ، الاوݨ واسطے، تصویر کھچاوݨ واسطے۔ میرے خیال وچ امریکہ تے اے چیز نہ ملدی ہوسی۔ تساں اگین کہیں کنوں وی پچھ گھنو، میں اپݨی پڑھائی واسطے ونڄاں ٻاہر یا تے میری بیگ دا مسئلہ ہوں واسطے میں ڳئی ہمی، لیکن زیادہ تر میکوں اتھائیں پاکستان وچ ہی خوشی ملدی ہے۔ کتھاں رہ ویندو زیادہ تر؟ زیادہ تر تے میں اتھائیں چوٹی رہندی ہاں، لیکن جیلے دی والد صاحب دی طبیعت خراب تھئی ہئی تے اساں ولا لاہور کافی ٹائم اتھاں گزاریا۔ جی ہاں۔ اچھا، اساں کافی سارے سیاستدانیں دے بیٹیاں کوں ݙیہدے ہیں، بڑے دھماکے دار تقریراں کریندن، سیاست وچ ان رہ ویندن۔ ہݨ شوق ہے ایں چیز دا؟ تساں کل the experience تہاکوں تھیا ہوسی بڑا۔ شوق میکوں ایں ڳالھوں ہے جو لوگیں دی خوشی جو میں محسوس کیتی ہے تے پیار محسوس کیتے، اے کݙاہیں وی میکوں نہ مل سڳدا۔ تے حالات ݙیکھ تے اساں کل ڳیوں، جتھاں کتھاں ونڄ سڳدے ہاسے راؤنڈ اساں مارین۔ تے اساں ݙٹھے ٻہوں شئیں اساں فکس کر سڳدوں، ٻہوں شئیں اساں اڳوں تے چلا سڳدوں، اساں ٹھیک کر سڳدوں اپݨے لوگیں واسطے رل مل تے کٹھے۔ میݙا ایہو جیویں اگین دوبارہ میں آہدی پیاں، جیویں بابا کوں ہک موٹیویشن ہئی ساریں کوں کٹھا اتے آنݨ دی، مطلب تلے سارے اساں ہک لیول کنوں سٹارٹ کریندوں۔ تے اوہا ڳالھ، گاݙی اڳوں ویندی ہے، پچھ تے نہیں۔ او تے 75 سال کنے ݙیہدے کھڑے ہیں میم، چوٹی تہاݙے سامݨے وے۔ جی ہاں، بالکل ایہا ڳالھ ہے نا۔ تے میں چاہندی ہاں جتنا میں کر سڳدی ہاں، میکوں ہمیشہ، میں چھوٹے لا کنوں اگین میں کلہی ہاں، بھیݨ بھرا نہ ہن، کزن شزن زیادہ نہ ہن، لیکن میں کوشش کریندی ہاں جتنی میری کنٹرول وچ آوے، بے شک گھر ہووے، تساں اتھاں وی شاید ݙیکھ گھنسو، ٻوٹے پھل، جتنی صفائی تے جتنی کر سڳدی ہاں میں کریندی ہاں۔ آپ کریندو تساں؟ آپ سارے کٹھے رل مل تے کریندوں، سارے کنوں تساں پچھو، لیکن بے شک ہک کمرہ ہووے، اوکوں ٹھیک کیتا، گھر ہووے، اوکوں ٹھیک کیتا، مطلب جتنا میری حد ہئی میں کیتے می۔ ہݨ اوہا حد کوں ایکسپینڈ کرݨ چاہندی ہاں۔ تے کیوں نہ، اگر ایندے اچ چنڳائی ہے، ٻنہیں دی چنڳائی ہے، ساݙی اپݨی چنڳائی ہے، کیوں نہ کروں؟ ڳالھ صحیح ہے، ویسے ساݙی سوچ کنے زیادہ سمپلسٹی ہے تہاݙے اچ۔ میکوں، میں اتنی مطلب سوچیا کائنا ہئی۔ زندگی ٻہوں سمپل ہے۔ اے امریکہ اچ رہوݨ دے اثرات ہن یا؟ امریکہ تاں میں نہیں رہی، میں زیادہ آسٹریا اچ ہامی، اتھاں وی ہک کمیونٹی بلڈنگ ٻہوں زیادہ ساکوں سکھلیندن۔ امریکہ تاں 15 سال تھی ڳئے میں نہیں ڳئی۔ نیشنلٹی تہاݙی امریکہ دی ہے؟ جی ہاں، یو ایس نیشنل ہامی، لیکن ولا یورپ اچ، ولا لندن اچ میں اپݨا اے لیولز کیتا ہا۔ اوندے بعد میں آسٹریا شفٹ تھی ڳئی ہامی، انٹرنیشنل ریلیشنز پڑھݨ۔ تے ولا واپس اتھائیں پاکستان آ ڳئی ہامی۔ لیکن اے میں کافی حد تک آسٹریا وچ ہی سکھیے۔ ٻہوں انہیں دے جتنے وی ولیجز ہن، جتنے وی مطلب کہ چھوٹی کمیونٹیز ہن، انہیں سارے وچ اتنی یونٹی ہے، اتنی یونٹی ہے، صفائی ہے۔ تے میں ایہو ڳالھ کریندی ہاں جو جتنا اندر صاف ہو، اتنا ٻاہر تساں صاف ہو۔ بالکل، بالکل۔ تے میں چاہندی ہاں جو ٻاہروں وی صفائی ہووے، اندروں وی صفائی ہووے۔ اچھا، تعلیم مکمل کرݨ دے بعد کیا مصروفیات رہ ڳئی ہے؟ ہݨ کیا مصروفیات ہے؟ میں ایکچولی انٹیریئر ڈیزائن کیتا، بعد وچ ڈپلوما کیتا ہا، تے ولا ایہو گھر بار سیٹنگ کرݨ تے بابے دے پچھلے 4 سال، 5 سال تھی ڳئے، میری ایکچولی کمر ترٹ ڳئی ہئی، میری سپائن ترٹ ڳئی ہئی۔ ولا میرا آپریشن تھیا تے پورا ایکسیڈنٹ وغیرہ تھیا؟ جی ہاں، ہارس رائیڈنگ ایکسیڈنٹ تھیا ہا۔ تے اوندے بعد سال میرا ذرا اوندے وچ گزر ڳیا۔ آپریشن تھیا ہا، سرجری تھئی ہئی، اوندے بعد واپس اتھائیں لاہور آ ڳئی ہامی، فزیوتھراپی کیتی میں، تھوڑا جہی بزی رہ ڳئی ہاں اوکوں ٹھیک کرݨ وچ۔ ہݨ کیا ارادہ ہے؟ اتھائیں رہوݨ دا ہے، ٻاہر رہوݨ دا ہے، لاہور رہوݨ دا ہے؟ نہیں، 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 لاہور تاں ساکوں چنڳا نہیں لڳدا۔ لاہور نہیں چنڳا لڳدا؟ اچھا، کتھاں ارادہ ہے، کتھاں رہوݨ دا؟ اتھائیں، ڈیفینیٹلی۔ چوٹی زرین؟ چوٹی، فورٹ منرو، اساݙے کول ہر جا ہے، جتھاں ونڄو بندہ، جتھاں جیلے ونڄے۔ جیندے کنے یو ایس دی نیشنلٹی ہووے، آسٹریا جیندی تعلیم ہووے، او اتھاں کیوں رہسی؟ کیوں نہ رہسی؟ ایہو گھر ہے میرا، ایہو گھر ہے۔ مطلب ہݨ اتھاں ہی رہوݨ ہے؟ جی ہاں، میں پیدا جیلے تھئی ہامی، میں اتھاں 3 سال اتھاں ہی ہامی، پہلے 3، 4 سال۔ ہݨ اساں ݙیکھسوں ٻاہر وی فاطمہ لغاری دی گݙی ویندی پئی، فاطمہ لغاری آندی پئی۔ بالکل، میں روز اساں چکر لیندوں۔ نہیں، ہݨ تے الیکشن کمپین نہیں، الیکشن ول میں۔ میں ایکچولی ہیں پھیری الیکشنز وچ بالکل نہیں کیمپین کیتا۔ میں ہٹ تے سائیڈ تے رہ تے اپݨا مطلب کہ فارمز وغیرہ تے، بابا دی ڈیتھ دے بعد اپݨے آپ کوں فیملیئر کیتے، فارمز دے نال، مینیجرز دے نال، لوگیں دے نال۔ میں مطلب ہک سسٹم ہے، اوکوں سدھا کرݨا ہا۔ ہیں واسطے میں اتھاں ٹائم کافی سپینڈ کیتے تے روز اساں نکل ویندوں، چکر لیندوں۔ اچھا، ہݨ کافی کل دا ݙینہہ میں وی ݙٹھے، کافی تہاݙی حالت ݙٹھے، ٹف ٹائم گزری، کافی مصروفیات۔ شوق پیدا تھئے الیکشن، سیاست وچ حصہ گھنݨ دا، ان تھیوݨ دا کہ بھئی اڳلا الیکشن میں لڑساں یا میری امی لڑسی؟ ڈیفینیٹلی میں تاں آہدی ہاں، او بالکل لڑن، 100%۔ انہیں دی سب توں زیادہ ایفرٹ کنوں اساں اتھاں پڄیوں جتھاں اساں ہسے۔ تے ہک وجہ توں میرے والد صاحب انہیں کوں اتنا مطلب اڳتے رکھیندے ہن۔ او آہدے ہن، مینا جتھاں ہووے میری شیرنی ہے، مینا جتھاں ہووے میکوں لوڑ ہی کائنی اتھاں ونڄݨ دی۔ اچھا، ابو نال فرینکنیس ہوندی ہے؟ کیڑھی حد تک فرینکنیس ہوندی ہے؟ میرے بیسٹ فرینڈ۔ مطلب یہ کہ جیویں لوکل اساں ݙیہدے ہیں کہ بھئی ابو آ ڳئے تے سامݨے نہیں آوݨا۔ My father میرے بیسٹ فرینڈ ہن، میرے ابو میرے بیسٹ فرینڈ ہن۔ اڄ تائیں میں شاید کہیں دے نال اتنی کلوز نہ ہم جتنے میں بابے دے کلوز ہامی۔ تے چھوٹے لا کنوں ہمیشہ میں اوندی فاتح ہامی۔ جی ہاں۔ ماء پیو دی تساں کلی بیٹی وے، مس کریندو کہ یار میرے بھیݨیں بھائی کوئی ٻئے ہووے نا؟ الحمدللہ میں ٻہوں لکی ہاں جو میکوں کزنز، میکوں فیملی وچ نہیں، خیر فیملی تے بائی بلڈ وی ہوندی ہے تے ضروری نہیں کہ بندہ گیٹ الانگ کرے یا تساں ݙیکھ گھدا ہوسی، ساریں کوں تاں پتہ ہوسی۔ لیکن میں ٻہوں لکی ہاں، ٻہوں ٻہوں لکی ہاں جو جیڑھے لوگ اڄ میری زندگی وچ ہن، میکوں اے کمی نہیں محسوس تھیندی۔ آخری کویسچن، شادی دا کݙݨ ارادہ ہے؟ میں پیو دی دھی ہاں، انہیں وی 54 دے وچ، 54 the age وچ ونڄ تے کیتی ہے، حالی کوئی ارادہ کائنی۔ کوئی منگنی وغیرہ، کوئی رشتہ تھیا پئے؟ کوئی نہ۔ بالکل، حالی کوئی ارادہ کائنی؟ کوئی انٹرسٹ ہی کائنی، بالکل وی نہ۔ اچھا جی، کافی سارے لوگ جیڑھے نا ایں چیز ٻہوں انٹرسٹ گھندن کہ فاطمہ لغاری دی شادی کتھاں تھیسی۔ کافی سارے میں سݨدا رہ وینداں لوگیں کنے۔ میں خیر، میری تے پہلی ملاقات ہے کہ کوئی ارادہ کائنی حالی شادی دا، اور نہ ہی حالی، بالکل۔ بھل ونڄو، نہیں، نہیں، نو، نو، نو۔ چلو جی، ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔